تو ڪنهن دور ۾ گانو نڪتو چما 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 the the هاڻي ان گاني کي علڻ فقير مرحوم کي چيائون ته اهو گانو تون چئي ٻڌاء هاڻي علڻ فقير جو هڪڙو پنهنجو انداز هيو علڻ فقير اهو گانو چئي ٿو اچو ته توهان کي ٻڌايون او الا اڄ جمعي جو ڏينهن الو ميان او جمعا چمي ڏي. ان پروگرام ۾ هڪڙو کدڙو ويٺو هو ان جو نالو به جمعو هيو. اهو اٿي بيهي چئي ٿو الڙ ڳالهه ٻڌ چميون ته کوڙ ۽ نڀاڳا جي ڏاڙهي ۾ جوئان گهڻيون ٿي. ائين اسٽيج تي مان وانگر هڪڙو ڪمپيئر بيٺو هيو ان چيو جنهن جس ڪو ڀي گاني ڪا شوق هي وو اسٽيج پر آ جائي پر قدرت الله جي ان محفل ۾ هڪڙو ڪراڙو ويٺو هو جنهن کي ٻٽي نقلي پيل هئي ان چيو هم گائي گا هم گائي گا مان چيو چاچا تم ڪيسي گائي گا تمهارا تو يه بتيس هي نقلي پڙا هوا هي تم ڪيسي گايا چيو هم گائي گا يار هم گائي گا نه هم بول رها هي هم گائي گا چيو بابا مان ڪمپيئر هيم مان چيو ٺيڪ هي چاچا تم آ جائو هاڻي سائين هو ٻٽي نقلي پيل اٿس ۽ ڳائڻ شروع ڪري ٿو. اچو ته هن جو انداز ڏسون ڇا آهي. هاڻي هو ڳائڻ جو يا ما هو يا ما جيئن گانو ڳائيندي ڳائيندي هن جي ٻٽي ٻاهر نڪري پئي ٿي. يا ما هو يا ما جيئن ٻٽي ڳائڻ چي ٺهرو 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 وري ٻٽي کنئي وات ۾ وڌي وري ڳائڻ شروع ٿيو يا ما هو يا ما يا ما هو يا ما وري ٻٽي نڪري پئي وري وات ۾ وجهي. پٺاڻ ويٺو هو ان محفل ۾ ان کي وڏي ڪاوڙ آئي. ان چيو او خانه خراب کا بچه يه گانا هي تو گائو يه بار بار ڪيسٽ ڪيون تبديل ڪرتا هي. دوستو هڪڙي زيفان هئي ڪراڙي ان جو ٻار کوهه ۾ قدرتي ڪري پيو جيئن ئي ٻار کوهه ۾ ڪريو پوء مان جهڙا ٿلها ٿلها ماڻهو اتي بيٺا هيا مائي رڙيون پئي ڪري پر کوهه ۾ ڪوئي نه پيو وڃي اباڙي يا حسين منهنجو ٻار بچايو منهنجو ٻار بچايو پر مان جهڙا ٿلها ٿلها اتي بيٺا ڪوئي وڃي ئي نه پيو. هڪڙو ڪراڙو آيو ۽ کوهه ۾ ويو ٻاهر ڪڍي واپس آيو. مائي حيران ٿي وئي پريشان ٿي وئي ڀيڻ هيڏا ٿلها ٿلها ماڻهو هتي بيٺا هيا ڪوئي به نه ويو هي ڪراڙو ڪيئن ويو ۽ منهنجو ٻار بچائي آيو. هاڻي ان ڪراڙي کي شابس ڏي ٿي چي چاچا تنهنجي وڏي وڏي مهرباني تون منهنجو ٻار بچايو، الله توکي وڏي حياتي ڏيندو، مولا توکي حج ڪرائيندو ته هاڻي ڪراڙو چئي ٿو، اڙي اما اها ته ڳالهه صحيح آ، مان تنهنجو ٻار بچايم پر مان کي اهو ٻڌايو ته مان کي اندر ڌڪو ڪنهن ڏنو؟ جو حصو آهن پر ڪجهه اهڙيون زالان جيڪي معنيٰ پاڻ ۾ ويهي ڊاڙا هڻنديون آهن. پوء ٻه ٽي زيفان پاڻ ۾ جڏهن ويهنديون آهن ته پوء ڊاڙا شروع ڪنديون آهن. هڪڙي چئبي ادي ڳالهه ٻڌ، منهنجو مڙس ايڏو وسارو ٿي، ايڏو وسارو ٿي، چنڊري کي چوان ٿي ٽماٽا وٺي آ ته وري واڱڻ وٺي ڀڄندو ٿو اچي. ٻي وري ان کي ڏاڍي ڪاوڙ لڳي. هن چيو، ادي ڳالهه ٻڌ، چپ ڪر نڀاڳي چنڊري، تنهنجو مڙس ڇا وسارو آ؟ وسارو ته منهنجو مڙس آ، چيومانس توريون وٺي آ ته موريون وٺي ڀڄندو آيو. ٽين کي وري اڃا ڏاڍي ڪاوڙ لڳي. چياتي نڀاڳي چنڊريون توهان ٻئي چپ ڪيو. اڙي چنڊري نڀاڳي توهان ٻنهي جو مڙس ڇا وسارو آ؟ وسارو ته منهنجو مڙس آ. ڪڏهن ڪڏهن دروازو کڙڪائي چوندو آ ادي مان توکي ڪاٿي ڏٺو آ. سائين ڪيئن لڳي هيء وڊيو جيڪڏهن اسان جي هيء وڊيو اڃا توهان کي پسند آئي هجي ته اسان جي چينل کي سبسڪرائيب ڪيو ۽ گهنٽيء کي وڄايو.